واجہ شفیع محمد، ترا آدینکے بازار ءَ زیرگی انت، بلے تئی پاد دردا انت۔ تو واجہ پسند ءَ راہ دے، بلے نہ روت انت چو۔ ہاں، ایشی ءَ آئیڈیا ہے، ہاں۔ ایشی ءَ من بگوشاں تو چما کسترے، برو آدینکے بزیر۔ ایشی یکوئی بازار ءَ رو، ہمے عمر جنگ انت کہ منی عمر اینچکیں، اگہ یکے بگوشتے 50 سال زہرگی۔ واجہ پسند۔ ہاں۔ ہما آدینکے گرگی۔ آؤ۔ ریش میشے بنائینے، دا نشتگے من تو، تو ہوں بنائینے، ما ہوں بنائینا۔ آؤ۔ منی پادے چپی رگ کمو خرابیں، درد کن۔ آؤ۔ تو برو آدینکے بازار زیر بیا، ریش میشے بنائینے، تو عمرا و منا چہ کسترے، مطلب چمشا گوشگا آیا۔ آؤ، راست گوشے، آؤ، راست گوشے، راست گوشے۔ آدینکے؟ آؤ۔ شر، شر، روگا آیا۔ آؤ۔ دیر مکن۔ شر، شر۔ السلام علیکم۔ وعلیکم السلام، اتکے؟ او، ما شتاں۔ ہاں۔ یک دکانے نا، ما چار دکانا شتاں۔ ہاں۔ آدینک من درو چارتاں، چرا منی جند چہرہ یا پیش دارگاں، تئی چہرہ یا آدینک نیست کہ تئی چہرہ یا پیش بداری۔